والصلاة والسلام على رسول الله، اللهم وفقنا لوفقه وترضاه، وبعد، السلام الله عليكم ورحمته وبركاته. الدرس قد ما انتهى خصاصا سبل انهاء الخصومة. المعجب المفرس لألفاظ القرآن وأن بشدال القرآن في أغيات سلالة بعض
markaa dictionary-ga baaray buu leeyahay waxaan arkay buu yidhi aayaadka cafw iyo safciga ka warramaya afartan iyo afar aayadood baa ku arkay buu leeyahay ilaahi subxaanah watacaala waa u odi karaya hal aayad oo masalada ka warramaysa inuu soo dejiyo xukunkeed dufaafatan allah bilaa muxkamaata ay ka mid noqoto laakiin waxaad garan kartaa afartan iyo afar aayadood markay masalada ka warramayaan hubka ay leedahay iyo sida rabbi subxaanah watacaala wahmiyada u siiyey iyo qur-aanku sida balbalaadan ee u soo bandhigay masaladaas aayadkaas waa aayad qur-aan u tiro badan daa'ifa ka mid ah kor mari ilaahi subxaanah watacaala wuxuu leeyay wajazaau sayi'atin sayi'atun mihluha faman cafa waaslaxa faajiruhu cala allah cumar intaan kuu geystay in leegbal xaqu leedahay kaasi waa waxaan xaqa u lahay laakiin rabbi wuxuu leeyahay subxaana watacaala faman cafa waaslax faajiruhu cala allah cidda cafida iyadu xaqeedii dhaafta ee u sulxi iyo wanaaga qaadata u hagaajisa ka ajarkiisa ilaahay uu korkiisa ahaa ilaahay wuxuu leeyay tubduu khayran aw tukfuu aw tacfuu can suuin faina allaha kaana cafuwan qaadiriina haddaa baa rabbi leeyahay subxaanah watacaala khayrka murtisataa ama khayrka aad qarsato oo khayrku labaduba waa banaan inaad acmaalaad hoos u qarsato adiga iyo rabbigaan isla ogtiin oo aanad rabin riya iyo sumca iyo sheegasha inay kaa gasho iyo inaad kor u samayso dadku ay kugu daydaan aad gudu xasana u noqoto labaduba waa laba wado sharciga ku banaan khayrka haddaad muujisataa maa ilaahay leeyay subxaanah watacaala ama se aad qarsataa aw tacfu can suuq dhiggeeda waxay ilaahay khayr kaa dhigay aw tacfu can suuin ama xuma aad dhaaftaa waa iska cafidaan faina allaha kaana cafuwan qadiira ilaahay subxaanah watacaala waa kuu xafiya awood badan rabbi subxaanah watacaala wuxuu leeyay walaa tastawi alxasan wala sayi'a idfac bilati hiya axsan faida aladii baynaka wabaynahu cadaawatu kaanahu waliyun xamiim ma sinna xumar iyo sabo ee ta wanaagsan ka horgee baa rabbi ilaahay subxaanah watacaala yacni ta wanaagsan culimadu waxay leeyihin iyada xuma lagu u sameeyey adigu wanaagu ku abaabud yacni cafi faida aladii baynaka wabaynahu cadaawatu kaanahu waliyun xamiim kii adiga iyo isaga dhexdiina colaado ay ahayd baa ilaahay leeyahay waxaabad moodaa inaad noqoteen waliyun xamiim inuu ku yihi sidiiq dhow yacni colaadii iyo khusuumadii xal waxaa looga dhigay inaad adigu wanaagka ka hor tagtid xumigii uu sameeyey marasa waxaa la leeyahay colaadiinii waxay isu bedelaysaa maxay sidiiqnimo dhow ama saaxiibnimo dhow ayay isu bedelaysaa idfac bilatii hiya axsanu sayi'a naxnu aclamu bima yasifuun waladiina ida asaabahum albagyu hum yantasiruun wajazaau sayi'ati sayi'atan mislaha kadib baa ilaahay yihi walaman sabara waqafara ina dalika la min casmi lumuur idan qur-aan badan baa masalada ku soo nabiguna calayhi salaatu wasalaam xadiiskii saxiixa muslimka iyo tirmidiba ku abooray wuxuu nabigu intu dhaaftay oo masaa'il ka soo waramay buu ku tilmaamay wamaa zaada allahu cabdan bicafwin ilaa xisan ilaahi subxaana watacaala addoon uma kordhiyo cafi uu cid cafiyo cizi iyo sharaf mooyaane wax kale uguma kordhiyo yacni waxaa laynoo tilmaamaya cafigu inaa macan madalla ahayn inaanu dullinimo keensanayn waxaa rabbi subxaana watacaala tilmaamaya cafiga dadka kale la dhaafaa wanasila kornaysa waayo fitra linsaaniya ama abuurka bini aadamka waxaa ka mida waxaa laydhahdaa aqoonsiga bin aadamka haddii wax la yeelo min fitratihi waxaa ka mid a intuu ismada xumaro inuu isku dayo intii loo geystay inleen inuu geysta ama kaba badiyo waa min alfitra qofka bin aadamka dhaqankiisa ilaah ku abuuray ayay ka mid tahay haddaba inaad dhaqankaa ka kormartid oo nafta xakamaysid oo xukuntid oo cawaatiftu aanay kuu talin inay caqligu taliyo oo carabu aanay miyirka iyo maanka daboolin ee garaadkaagu mid noole soo jeeda goor kasta uu noqdaa waa mas'alo dad yari inay gaadhaan walidaalika nabigu calayhi salaatu wasalaam markii loo tilmaamay markuu u sheegay saxaabadiisa waryaa xoog badanaha u taqaanay markay yidhaahdeen deninkaa dhinaciisa dhulka la dhigay wuxuu ku tilmaamay kaa maaha
يروح وياه منك مرقوع عرضه نفتي سهرانك يعني هو قف عقلي بسوجه له قف عقلي بسوجه له وقال ترى حتى اروح فيك الهي سبحانه وتعالى مكافئك تلمان وياه وان فيسا هنا يمال صادق نصوص هذه السيدة لو قرر الواشا حتى واحد من الدينان بروفة لكن تصار تصال ياش وحي سيود بوليا عنوان كبوت في لوفة ولذلك مثلا أنا محمد وانا تصار تصار الأنبياء تصارسا الصحابة تصارسا أي أبدا النوم إلى سبحانه وتعالى نبي محمد عليه الصلاة والسلام وإلى صوت رسائل ومدرس طيبا إمام البخاري حديث صحيح أو صحيح أحد الصحابة رضي الله كأني أنظر إلى النبي صلى الله عليه وآله وسلم يحكي نبيا من الأنبياء آداه قوم وهو يمسح الدمع عن وجهه ويقول اللهم اغفر لقومي فإنهم لا يعلمون وحد مداه لي إلى النبي لأرك يوجه بس عليه الصلاة والسلام وكوى رميا نبيا من الأنبياء شرح الحديث قاعد من أبر يسوى هلفت سنبو عليه الصلاة والسلام نبي وكوى رميا نبيا من الأنبياء وتلقي ببه ودي وجهه كما صحيح يعني قد يستهلك مرض ربك شيئا وخير نبي هناك شيئا وجوك لسيئة وطيب وجهه سديق لك وسيقول ديك إسكام صحية حقنا لك اللهم اغفر لقومي فإنهم لا يعلم إله ترقي الدن بوز كتا وحبك الله يأمر لي نبو عليه الصلاة والسلام وحل هذا مسألة ومسألة قيادات الصريح هي المؤمنين تدمان طلب غنره نبي محمد عليه الصلاة والسلام وضائب الأمة وحقاب أمته ما دامه حقاب كيهي إلهي وحقوه لفضي العفو وأمر بالعرف وأعلم عن الجاهلين عفو إذا قادر إلهي سبحانه وتعالى إلى ضرب القرآن وناك ندر كفر وحمد رضبنا كتشي سبا إلهي سبحانه وتعالى يعني وحالة المام هي قيادة هديت ما ضر لما هو يعرف كذا بطي يسوى بن شيخ ضد وحنا قضية يحس كم معارضة لما هو إلهي بنية مطايبة تفوض العفو أما هو وحمد قرطان إلى حضن الدونة أعرض عن الجهل بإله سبحانه وتعالى هو يتقاطع ربي سبحانه وتعالى وحبه هو بدن إيه ورد ربي سبحانه وتعالى وكور ربي صفات أهل الجنة دقى جدلا عرضها السماوات والأرض قال يا وكور ربي ربي سبحانه وتعالى صفات ربه في الماضي ما حد شاهد وقول التبيه صفات أهل الجنة وحكمنا والعافين عن الناس بإلهي والعافين هو عافين عن الناس آي مرفرصة والعافين عن المؤمنين لما أردي إلهي أولي والعافين عن الناس هو ذلك عافين وقال المنافق يا مسلم يا يهود يا كريستا البحر ما تقضي شخصية تكتف قفك مؤمن كاهي وقفك رأي سيد رده عزم الأمور كبعضا إلهي أولي مؤمن كدقة كبهوية غدا وحوية إنه يهي والعافين عن الناس وقوة ذلك عافية ربي سبحانه وتعالى ولك ربي سبحانه وتعالى صفات المؤمنين في سورة الشورى ربك ورب يمونك لسفين وعلى قتل ما من وإذا ما غضبوا هم يغفرون أضيع رضانا وقوة ذلك دافر ربي سبحانه وتعالى وقوة العفو والصفر وقبطوا إليه يعني هو من سجية المؤمن ومن قبح عفوك وكا يقوّر منه قضاياك فلوه قبعين وعلن قضاياك السياسي قبعها وقضاياك قبعها ومقرح حيوها وقضاياك الدلت المجدد احتلاله قبعها وقضاياك عرضي ومصاصره قبعها وفي كل قضايا الحياة عفو وكبر مركز صدى على المؤمن قفك مؤمنك هي قضاياك السياسي وحن القيادة الأمة إلهي وحرم المسيري خذ العفو وحين الضائد الناجح من صفاته وحقق الى العفو ضائدك الناجحة أرقامية ناجحة أرقامية الأولى يسدن وحكم من الضغط الروية قدرية قف حافظ قدر قدر قادر أرقامية تعتعر في من موضة
وقامي أنا يقول لي هذا وحنا ما يقول لي شيء لو يسمعه ما وقامي من مغطر وقامي أنا غادي يسمع حكم الليل ونضطف بالقاف بدل وعفز بدل ولذلك ما إلى هنا النبي محمد عليه الصلاة والسلام وهو قال قال المضطر دليل وقامي وحنا يقول خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين عفو لقابه وحاضرك فريسانا سمعوها نوضحوها لكاب وجر تلك الجاهلية وحقرة لا يمسوا فهذا مما انقاب لي على الدابرة كيف يسمى إلهي سبحانه وتعالى سيدو نبو مسائل أولا نقدر سيدو قاطع ونكا عن قصص كقاطع الماضي مع صحابته يوم مع أعدائه الأولى صحابة صوه ريسين وحيث أقول لك أنا تقال لنا نبو بلئ معروف بلئ مكملة هذا هو تقول تقاطعه صحابة صحابة كم من ماشي لورد رأينا كسر دارين يلا وحدة وش ذي كل سير قال لي الجميع أما سيهم قريت دوم بعها ما كيا أول وقتين نبي قال خلافة ما كيا هرين نبي قول بدون يين اللي تشوفه ما قال لي المدينة وقولي هذا ما تقال قال لكن قال لي ردي حماسة دي وقعنا ذي حد ماشي كقولي تدري نصا قال الله وتعالى رأيك ما هو حق الله بتوه قلنا نبي عليه الصلاة والسلام وصاب يحتفك إلا مرهن أيان المنافقين تتيوين إلى آخر إلى الأقوال ما يواتا صدق وقوم عيدك كمد وشف صدوط بربو نبو قوارا وحدا المنافقين تهينا يجب طيئة وقوم بلا عوارا وقوارا تهينا قائل قائل شو قضا مورا جهات يدك ما دقوا بس بجي ما دعينا من محمد يدو جهات الله حيث دقوا لي أبارا وقصار رافع بوسك كم يجري وحيد راعي وقوارا جري على مجي قوة دينا ما تتبين أطارنا عدد دار جري قارنا منافقين وقجري لكن أبو هو اللي بيتنك بابا قصر هو النحرة كول عليك صادح بغرب وجرسر عيدك يوم حواقي صاح عليك حتى أنا مش ملدى ما أقول عليك مش ملدى أنا وحي الصلاة في مركز إن سحابة دي تدراتك كبيدة الذي يوم وهو اللي بردي وهو اللي أمجر بل إدي القرآن حيني لقوقو يوم وحكم في وقتين اللي قريبه لقوقو يوم بأكراك ربحي نبي محمد الياتي وهو سلمي تركه هو ولا نبي محمد قال وقع عليه الصلاة والسلام كوفي يدي بلت ومضى حق الشرعان ما نرى يكمل إلكها فرد ليوتي الجميل فرد لو كنت قدو صلاة وسعو كريوان حد قال دمرك النبي قد يرى قيل لك لي وهي قيمة إلا تلك وريا أنا قد عنا ينتو إلى الله صلاة لنا الصحابة ولا سعودي فضباء أنصار من مدل لي يضر دعوة ناسكو دعوة وقال لي يضر فانفانسا أعلم هبل يا مولى أعلم هبل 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 رأي يا مولى ما يشعر بحاجة أي إلهي القرآن سيدة جيل تعرضا هي النبي محمد بن مسلمين تكي إلهي قرآن سيدة وأكبر بعض شبيك ومنافقين تي وأقول نبضي يولي مجب سكري بربا أوابرتي ديني ولي بدا قال المرء نعي قضيته وأكارتين وسلمته تشكو كل دعي حدا بربا يا عمال الله قرأ في مدينة قريبا بحل انت بقى عربي سهب لك بقى مدينة وقربا بعد ذا أحنا كالقرارية دور العربي أي إلهي القرآن سيد الجيلات المامية الضالية ومضى النبي محمد عليه الصلاة والسلام وقف قاضي يا مكة إلهي قرأني فبما رحمة من الله لنت له ولو كنت فضلا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنه واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوكل على الله الهي وحده سبحانه وتعالى فبما رحمه من الله لنت له اي فبسبب رحمه من الله الهي نحرس حقي سكات من ثلاثه اي اتذكر وانت بعد سكاتي يعني وحده الاولى عليه وعلى الدبدب كرماها لكن الهي نحرس سكاتي أيات كنت بعد ما رب الله سبحانه وتعالى هذا بحان الله ما إلى إلي من قلب الإنجليم وضبع عكاكا دقوة كعربة لفضل من حول حتى حق نشك ولي قبل حق مشهد حق نشك يدعى عبده الله هذا بارك فعل اللي يسميش ولذلك لا يقول الله سبحانه وتعالى هذا دقوة قلب أكار الله وضبع عكاكا الله لنفضل من حول دقوة كعربة ما كان حيث ما يبان بذلك إلى يوحنا يفعف عنه هو عفي وحراسنا
هذا الرجاء كد عليه وصحابه ونطيبه افعف عنه بإلهي عافي واستغفر له عافي سألك حقا بقول الله إلهي نجل الدم دافه ويدي إلهي لك وحنو خطأ بس وحده لكن أدون عافي إلهي نجل الدم دافه ويدي هيا محرعا وشاوه في الأمر بإلهي ترد الله حسن يا مخطأ أرواعي كلا هي أدنى أمد المسلمين ذلك ولذلك لا يمكن أن يشاور في الأمر طلب الوحيد طلب الوحيد لي ويطلب الله من مرة كان لكن هذا النبي محمد هو المسلم دري طلب الله من الله وكسب إلى الله سبحانه إذا وحي ما كينا حال عصيب وأغلق وهي شيء مسلمين تقول عليه وأخطاء يوأي سبعين ولباء قائد الأمة والنبي محمد عليه الصلاة والسلام وقاله يا رسول إلى إلا توصل دري إنه أمر أيه إنه مسألة ما ملكه وكبر صار في صار إنه عفيه إلى إلى تبدأ فويته ولما طلب أو تنسي أو تشك هذا إنه يبنى سياسة الخارجية عفز نبو عليه الصلاة والسلام قال هذا يسد ورد فإن رغانايا مكاكا سارية مكاكا كبه غضي عامل المزل يقول لكم حي عليه الصلاة والسلام وحلوب بحري طائف أبو غير مكان كل إياد يقول أيوب حيسر الربع والطائف إنهين إلهي إخلاق وقلب يقول سويتش يدي يكهر طيب طائف نوحي مطارس ركوحينا إنا يوح مقالطة يدوم الرجال ومدر يحرور يقول لك هي ويسر قمت أبي بكدا يرد بصوت الله وضع النبي عليه الصلاة والسلام حكثها بكدا حديث الصحيح حواق النبي من الماضي وحن صلى الله عليه وسلم وحن بلاوي بلاوي وحن إفاقة يعني كأنما أمير بلاوي وكذا وحن أمير وحن رجعتي أنا قوة قرن الثعالي قرن المنازل أنا قوة مرية أيها بابا ساكين من البلاء عليه الصلاة والسلام مهموم طوال هي مشكلة هي بنت النبي عليه الصلاة والسلام حتى المكوي قصاري حتى أنا لحمي قصو صاري الطارف سنو طب دولة مكة إلهي سبحانه وتعالى ملك صادر حديث في صحيح أبي هريرة البخاري إلهي ملك صادر إلى إلى ملك الجبال ملك البرع قال إن النبي محمد عليه الصلاة والسلام نبوي عليه الصلاة والسلام وكوش شديد مجيد ولاية إلهي ملك صادر يقول وحنا ما نطلع بصارم وحدا مطينا جيرو غير مكان يضيع كم حيات قال مطينا كجيرو أذاب ربنا ولا مورد ما كان عليه الدنيا لا يتقارب هي أنتش كسارة وقال النبي قال ديدك يا واحد استكوا سويسين يا مسلمين تبين في حاجة مو بعيد سيدا حال في شو قال يس حال في سبوها كنت يا واحد الله سويسين أي واحد اللي لا ضاب ورد ما تشل على الفرنية فما شيء تبوا ملقي لي بقى حاضر طالب إيش أبو حاضر طالب نبو عليه الصلاة والسلام يقول بل أرجو أن يخرج الله من صلاته من يعبد الله وحده لا يشرك به شيئا كذا حق الرجلية يا إلهي وحق الرجلية يا نبو قريب وكسو صار هو الدين تنبارا هو إلهي عابنا ولك الرجل طبعا نبو قريشي ليس إلهي كان الدين الله ما أصير الله بقى سبع أرضي بقى وقصنا يبقى لكن النبي محمد عليه الصلاة والسلام يسمعوا حاربنا بسرعة أي بني ولي محرجة قبلنا بكل إن إلهي كسو صارب هو الدين تنعبد هو الدين تتقول تقول ربي عبد فعلنا إلهي وكسو صارب هو الدين تنعسيه كرسي وشرقية مغرب وكرب لي بل يا سبحانه وتعالى نبقى ربي كسو صارب حقا ركرنا نبي وسلو ربي مركا كما يسلو فردية يسلو عيدا وطايا أنا أنا ما كان لك صار هاي سبيل صحابة نسيبة هلا كسر أي ملة داي ما كيس كفا صدق ما هي وير من يدنا قال ملة قال ده بتر يحسن نظر كلا هذا الدولي ما يدل وهم وبلا بدعة وهو بدعة وصنع بدعة وهو عصر تقال له كذي به شيء سقاله سقاله يوم صار خير بس هالشيء كبير هذا اللي يوم دولي وقال يلا
محمد عليه الصلاه والسلام رؤيا وقد سلك بكم دولما توضا دولما توضا وفوضا لستير كل رطب معين ليس وفقا مقارنه مكه اي غيره من الحب صدا وفرطا وحجر سنادين القريش رجل انت النبي محمد دقاق ابو الاجري امرك القريه هشيس قالك لين هشيس كي يقول يا الله أنك أسر مدوسة قال يتوسر مدوسة كمنا اللي سيئا ويرر يوير العلا يهي حد يلي هكذا أسر قال يتوسر مدوسة قال كفتين ما انت في بولي ستر تقعد بكفتين ومن حوار ويتودين تاريتها نبو عليه الصلاة والسلام بن الحي وفلسة ما كان حسوة قال يسمعوا سجود سر وقدوا سجود سر رأى حواص فورنية دابت مصابة وان كبر ديس لوين ترى كم مغنى تواضع وكم مغلوط مركب ما دينه في الحافلة ساعة ده ورك على مفر مرك كرني بري وطمان مويا أخو كريم فرن أخو كريم وكاس وأفكى أطلب على دمضان وقال في عني لنا دين ولا سبب بابا جيني نبو عليه السلام والسلام حديث كعصر كايوب الشيخ يهيب الوخريين آيات في سورة يوسف وشرطة لا تقريب عليكم اليوم يغفر الله لكم والله الرحيم سنتان حرقا غير نار سيرة وريانة اذهبوا فاطمة طلقاتكم مع نسلها في المتبينة سكتت جوهر الأولى عليه الصلاة والسلام حرفتي قفنا وسيدة إلى الله عليه الصلاة والسلام يعني وحنا قالت أن ما كان مسألة عفل مدى الكورة وإنما أن مسألة صعبة السبب لبقف واحدة مرة وقضايا سياسة هي قضايا الأمة هي قضايا دولة وحلقنا وحنا في سياسة داخلية وحلقنا بمر وأنا أبو عليه الصلاة والسلام سحابة لسقاة القرآن وحنا أنا وحلقنا ما عدا هذه السياسة الخارجية هي قاب يبقوا استليسا وأنا أبو عليه الصلاة والسلام القرآن مسألة العفو أنسيك لو قلت نبقى عليه الصلاة والسلام وحنا صعبة لغينا يدو الاسكدين دعاءاتي وقالت لها كم يدوم لك وصلنا. ده بدنا بعد دوحة كم مرة تحدث دوحة وين بيكون صار ده؟ نقدر. ده حالي بس حاول نبقى ولا بقى كل شيء سهل. كيف أنا بقى لو بدنا يعني سهل أو سهل؟ هل هو خالد؟ كيف تبغى نبقى؟ بسهل. بس أنا نبغى هذه الأشياء كيفا؟ أي دعاءاتي بتسمع بدعاء إسمع على سحابة ديو نبغى مش سهل ده. سيفتي دل جو هكا سارة سارة بوكيت وصورة بوصورة دل اتركا بوكرا شارة دل بو سلد التالي فحلوس كوي ريبركا ما يمنع عليك يا إلا كادع نبي محمد يا إلا كادع مدري نبي عليه الصلاة والسلام نبي روح داس وكا لطار قال كل تالي وسيفتي سيو بركا كسارة ناسا نبي بركا سيف ما هاي وانا جفا نبي نوانا تالي سيفتي نوازي أبو عليه الصلاة والسلام قال سيدنا ربي يكون قبل وقعد الله إلهي بايك كارك الله يصيبك من الناس كما شاء إلهي بايك كارك رواية البخاري وحي الله قال كنت بوعي سيفت رواية قال حديث قصة الله عليه وحيد المامي قل قضاء وسيفت لك يبا تدعو نفس من أخير أن يجي كارك هذا ويقول سيف قاطع هو خير ولا ساسي صحابة المتين مكاسونة المشارع عليه الصلاة والسلام وكما مضحنا ما تدريد كل موضوع إنك الله يسكو طير إلا الدلو إنك دلك بحسد عندي تشيني لورا وسكت أبارك كفر يريد أن مغشى نبي محمد عليه الصلاة والسلام وكما يرى الله سكت المسيح مكاسون إمام البخاري في تنفي سبب بار وده باب العفو عن المشركين في محاولة اغتيال الله باب العفو عن المشركين في محاولة اغتيالهم خريب باب رحوية يقول لي مشركين دائل عفيك حتى اسم الدك المكة المصبعية نبقى من السين دائل يقول اسم الدك المصبعية أما قالت الإمام وأولي الإمام المخالف باب إذا بدل المشركون للمسلمين هل يعفى عنهم؟ قال هذا المشركين هذا المسلمين تخيامي أن لا عفين أيضا لما جرى حديث يا ابو هريره سلام الله عليه خيبر نبو عليه الصلاه والسلام يقول خيبر مضرع فرطا نو ما مضى لتجاربه ما مضى له هو تطول فرطا
كذب إلى يوسف سبحانه وتعالى رواية علي بن أبي طالب وما يكذب. ما قيل فضيل ماشي كذب أي يهودي واحد من حد كلي الله غير من حد كلي. تذكر سمين أنصمين وخيبة ثم الله وشيء النبي عليه الصلاة والسلام لما تنادى فريا الناس يدوي وعلى يسوي ديا وجهك وجه اليد راع عليه الخطا سلطة الوضاي لوسي بني لما تنادى ما يسمى النبي محمد صلى الله عليه الصلاة والسلام طاع الرئيس وتر وشفاي الله عظيم وقال الله شكرا وقال في حديث سيد الإمام نبو عليه الصلاة والسلام قلوني يهود مرحة جوبين فيها يهودي والوالي مرحة الوالي عليكم نبو قولي يهودي كل ما يشيه نساء دا وحيد ويديه دا وحيد ويديه كل ما يشيه نساء هذا يلا فنبو قولي عليه الصلاة والسلام أبهم وهم قبيل كينا يشيه لغير أفاق الصداع طعب هذا الفلان ويرحب المرحب وحلوة بنتي من باشا الثاني هذا البطاط سدى بيته بالبطاط فرطة بيها سدى شكا صحيح وقول ولدا وحين ويدي يقول من شمسة ها غيرا لما تنوح نبو قول عليه الصلاة والسلام فاتباع بالمعروف وأداء إليه بإحسان
ذلك تخفيف من ربكم ورحمه. إلهي من الله رمي قصاص تأيي وحكم كيسي أي ربي عليه سبحانه وتعالى فمن عفي له من أخيه شيء كي لون دافو ولا لكي وحكمنا كي لون دافو وحرط المادي يدرك وردنا ولا المدي ولكوين ولا المدي مالي قايدين ولسي وردنا دابا ترى حرط المام يا طفقة لقع في يرديك ولا لكي وحكمنا ولما الوحيد هذا طفقة وحد له ايه وكسب له كسب عندي يود له قصد يود له بدأ يود له كما يوصف يوحى من نباعي بحر كل يوم هو يعني بصوا بطل أدو قرطة وما خاطي يغفر دمتي ولي الدم لقاها لما من بيليني فلما تبرنا وحيد إنسان تحت بيليني إما إن القصاص أعطانا إلى أن أنا بدل وبدل في فتح كوكوية إستالة كوية أما إن أي لا تدي المضارع عند السيد دايو ودي الضيقاطة أما وفقروا إيا جاي جاي بيع لبدل إيا نعفي بكرة ولا دي المضارع عند السيد حرام كفارة إلا يقول لي إنك لعافية ولا لك وحدة من العافية كانوا عافية فعليه اعتبار بالمعروف الدودية دوني صباح كل ضغط بادي لي مكة يو وحبكر كمضين إن دي ديسا صباح كل رأس ما إلى هيلي كل عافية نبا إلى هيلي فعليه كانوا عنه في سيسنا أدام إليه بإحسان دي دي نصف على سكب بيه ذلك تخفيف من ربكم ورحمة إليه كلي وفضيلين إلى أي مدين فضيلين يحكي سكتنا ودلت لي يعني مثلا أنا محيط المعمسة وحي شير نساء وحر وقالك المسلم نحن كم يعكرا ودي دلت أنا ينعفس كبناي دلت أنا ينعفس كبناي إذا انعفسه وطريقة قوات من الولادة ورمها أمر كمسلمين كان أحمر لقو حليل كرم وأنا طريق السلفة كان لقو حليل كرم مر كمسلم في يعي كان أحمر ومسلم توعى فيه كرم ولذلك بيلا سبحانه وتعالى وحيك هو سيد القصاص لفته وكتبنا عليه فيها أن النفس بالنفس والعين بالعين والأنف بالأنف والأذن بالأذن وسن بسن والجروح قصاص فمن تصدق به فهو كفارة له جروحك كسرك يا أبا قصاص تدلك كسرك يسا إن بني اللور دي يا من إن بني اللور دي يا من إن بني اللور دي يا حفاظ له إسكرة والعفل كلا عفل سبوية لنا وكجرة كفارة يا عبالي بل أنا سبن مالك وحليه هاي حديث قال ابو داود يا النسائي بن عمير بن سلام رضي الله عنه قال ان صحيح عقد الامام ما رايت النبي صلى الله عليه واله وسلم رفع اليه شيء فيه قصاص الا امر فيه العفو ما نراه للنبي محمد عليه الصلاه والسلام وهو قال الى رايت قصاص قصاصا الا ان يعفو وكفر يعني النبي عليه الصلاه والسلام محكمه كسلوا لي سنين من قصاص قصاصا متى كوروان يقول دايين يقدر يسعف في كلام ولذلك ايها الاخوه فعلا الدرقات عكس وشيء درقات كذي مفروض درقات اللي جوا تحت في عز الله عكس الصيد انت ضربت الكلمه انا وحكم منه قيس بن عاصم المنطري احنف بن قيس يجي له رجلين ويلادين ولا احنف فوق ويلادين ياخذ براي درقات على كبرتك احنا الحكم اللي سيد حاتم الطاي عرفته هو يكون المنطق دائره احنا في حلم ياخذ المنطق في جاهليتي واسلامي وانا ضد الجاهليه رسول الله صلى الله عليه وسلم كان صلى الله عليه وانا ضد في اسلامي سيد النبي قال عليه الصلاه والسلام الصحابه الرسول وتابع مصادرهم احنا في ابن قيس هي اللي محمد الله على كبرتك اللي انتم قالوا الله لما تنوا في سائر الرين قصه وكسائر الرين اليوم قبيل لو كنت سني كبودي بوري وهو قيس بن عاصم قيس بن عاصم هو صحابي حول قدنا نبي محمد كنت المادي ويا سيد اهل الورى
حلالين دمك وسيدي يا ابن ابو الشيخ عليه الصلاه والسلام وعلي هذا الدور حتى دولا الذي يجري وحرى الله وحجي اسحابي معروفه وحرى الله وغدا من تبيب الله سحابي يا كريم قصص نساء عجيب لا وحكى من واحد يلي سوى فرديا نادي بذلك سوى فرديا وحط رايا اي وحى الله خير ان الانسيه وغنم الوالدين هو الاخي يعني وحدة كده رضي كان قيس بن عاصم صحابي قال الله إذا كان هناك تسيء اللي فيه إليه والله والله أيها بكام فحيد هذا الطريق يسي فردي كيسي كوب بدلني هذا التسيء أنت وقال لهم والله ما تسوات دلك وفصوات عين أي كي وحد إليه لها الدور وقيري والواد دبابت طلقة تلاتي وارد يا ريس ولدت الباكين وحوار يا شيء ترى يعني تاسية أنت وقيري أي واحد يوحي ورياره في كل الله أدوه وقيره الله ضعفت المضطجة وانك الواء بيقحك لشان يضر حاجة كفره هذا هو في واحد يوحي والواء بيقحك لسان حاجة كفره وقيره لكن حاجة لا يفره عنه وقيره وانا بنطلق الله ما يسير انت هنا واحد بيسان إنا نجيسي هو وقيره برد ليسو سلامتي إنا كان للطيب الشيء دي الحكاية وبدي يديسي قصير وكان الله على الله صلى الله عليه وسلم ندي يديسي وسلام طريب وعليمنا في السرين أدوها مين كان صوام ويقول دياري مرقى الدياري سوي الشيء وكان الله كان سلادة المتكلة جبت الهدف في سهلة بغطي بنا يعني قف إن الكيسي اللي بلوك في كل عضي وطبخي ولا يريد من دبا من دبا سحاب لأن سقو فردين وقضية كلا دراج هكذا دراج اللي بلا ربنا بيأمي واعف وعفي انك حاجة تغفر سيداي وعفي سبولا ما يدي يدي نوكا كتير هو بسي يا إسلام يدي يدي نوكا إسلام على السيد إذن عفو قضى لأبدأ أمضى ووحى المحلي بكرم وعلى واحد تبقى ولا المسلمين قاعد سيطر مصر على المدى قضى يمدبه اللغة الصحابة تلك كده غضبة تقول بالطبيعة هو يا بمر مرتي نتي الراية للسنين اللي إليه مصعب بن عمير أيال إسكالة قروي إذا تروا حد عضي المسلمين في دحن دوين السيفين سوري تشيستي رجل إذا قابل كنتري وحكا في ظهارك أنا آل لي سوبر كرامي أو سنط فحكيا كما سنط نالها جوري وأبنيت أدوني يماني أبي فديفي به بدأ ربي دعيسي ونمكي شبيط وغطير الوز وزي مكا بدأ كما يجي بروح بها سيد مالك فديفا به يمان أيو فديفا وقع به مسلمين تنتين قلوا إليه قال مولا يا الله استفتح بقوبة أبي أبي بلو خطيك ورواح واحد ورواح واحد كيف بشر الله وصينا ذا قوارك خمس غزبة ورد رجل الدليل وحكم إذا فديفاء به صحابيا وحان الدليل صحابة كبير وحان المولى يلقاها وقالنا رميش الدراما مسيح مولى يلوى نسبة القرموائي فديفاء بها بيه يلوى طيبين لكن لو ما سمعك هو بلا بسي فقوى عقية به يميدا رجل صحابة الدليل قويين أيوه لغفر الله لكم ورسكيتكم إلهي الدبيين هذا أفضل حديث مرة الماما يا خير التي في خمس من غير حديثة ما أنت أكدي في المسلمين تأي سجع فيه أي إله سبحانه وتعالى يسنا قضايا في سورة خير كبير حديث الإمام البخاري ورده وحديث صحيحة أن حديثة به إلى مرض الصحابة رأي حديثة لا وعفية هذه قضايا في الدلت مكان قوائمه هي قضايا في الدقاق هي قضايا في سكوتي جدي لك على دمار المسلمين تسكوتي سيدي شو هي تقال لدي بلك سكايا محاط مالي هي أنا نمثيل مكا إن أنا هي وحروف تلمام إن أنا تلمام لما بصبع تلمام بصفر وقصد نبي يوسف وعقو حنا تلمام وربي ما بوربي نبي يوسف ولا لدينا يقول بردين أخر ربي برمان سكوتا يا مرحي قاعدوا دي بلا تدي نقول بردين أدوني ما هو قالي كتبنا اللي يسدوا أدوني ما هذا كتب قبره مريسي
كودي ذي ولا حلم طبعاً سنوح كل الدو حبس كجري وكسر الله حبسه ولا الذين من هدي لي ورق الله وحبيه ولا الكيسي كي يلو جريه كيرا وكيرا كانت من حالات المسلمية أسواع الملك المرد باشي أخيه بعد بعد إلى مصر سعره ولا الكيسي كجرتين أي أتنا ماغين يقول أنا بين يوسف يجي فإذا دين يسلك فقط سلك أخر له من قبل أتو كان يقول حالي ولا الكيسي هرأت مكاني كي يقول في كل دنين إلى أي مرة تكتبين إلى هكا تاغن أي هذا نوعي لي تربوا عنك يوسف نفسي سيقول حجي لما كان قلت كل بداية وحصو دبرتاس ومريه حتى ربنا موت حوضي لتوبوا عجري كمورا وليك توب حتى إلى أيها الله سبحانه وتعالى فأصبح يوسف في نفسه ولم يبدي هذا قال أنتم شرح مكانا والله أعلم بما إلهي إنك كشر بدن دولي يوسف كشيك سيقول نفتي سبيل لكن أفلك ما هو ربي والله أعلم بما تصفه إذن نبي يوسف أخيرا ما في تباوي ما تعلم وكبير ما يوسف بارت هاي مكة كبيرة دين هاول تالله إلا ما فرك الله علينا وإننا لخاطئين بيها إلهي من مقارنة إلهي هو نوبة كاهلية وحانا معاهم هو قفي وهو جواب لا تطريب عليكم اليوم عن أن كنت إنه ما تماعا يغفر الله لكم وهو أرحم الراحمين إلهي قد من هذا أين أنت حاسر إذن لمن في محاسر إلا لسوء مريم وعفوين عفو يا يوسف حق سيد رب العالمين عفة لساني عرب يسوح حتى في إلهي بل وعلى رب الدعين قلت لي كل الدين مو شاكين تالتي ومنك قال لديك أي شاكين وقد أحسن بي أخرجني من السجن وجاء بكم من البر والمورا فتي قلت الله يسوى صاري وقلت لك جاب الله يكاري وحيلا أن خاطر كل الدولة صلى الله عليه وسلم يا محمد يعني نبي يوسف لما في محمد بيستر هو عفي لكن عفي سياسي من الصبر كل الصبر يناك في قرار ومن أي يوسف يولا في دار مريم كي وين أمي الله يقول ما قطع يمكن كي يرانا لواي وسكتني الله يلا بالي ولا الذي يسقي وحنا على تحت مريم وحاصر نمو الحل والبوابات الدب وكلية وعندما أنت مصر سوك غير به هي ولا الذي يسري وحيوك هل قصبه حكى بلاطي العسل الذهب اللي بني إسرائيل خمشا هربا من إسرائيل عسل الذهب اللي وروكو بلاطي كوروال كي لما دوا نبي موسى وقت ميسي نبي يوسف مرة في عرب كور نبي يوسف قويس كاردنا رغي بكو قروري عفو بصلى الله عليه وسلم وعلى آله وصحبه حديث ضعيف النبي قال عليه الصلاة والسلام وأتي النبي قال لا رشيد قيس يسير لأن من المرافقين هي أبن عائشة نبي الله الله كذبنا وقاس أفاف إلى هنا مسلمين تبوا يتحاول النبي قال عليه الصلاة والسلام بالدب الإلهي وركس ودج المسلمين نبي محمد عليه الصلاة والسلام ريانا وقتصد وحينا لو شيء بسالة قصاصة مقالة هو السلام في الحياة البقى قلبي مطربت وكا عائشة رمى الصبا يسيب أفافي نبي عليه الصلاة والسلام يقول لي سيبا لك الكلم صحابة يردفع الكلم ديواري وقيادة الأمة قلت الكلم وقيادة يمر مسلمين تضاع كم دا وكي الرجل مولي وياك غير أو كم يدينك يبي جريه الصحابي لها أحسان المفارق لو الجريه أي كم يدعي حمنا وزينا من تجحش ولا شيء أو كم يدعي مصطح من المفارق صدح لا صحابي أي وكي كم غير مولي وزي صحابي كان وكي يروح أكبر مطارق وهو أمر لكن صدح دا يروح مولي وزي وفافية عائشة وقوطين وشيف صدقين وقوطين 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 حديثة تريد بقى الحديث حمشاهد يا أبصار
وان بوسادة جيه وعاشق بريه عد كصدق عاشق تبدابك وقفه له بسامات وايوه البيبي إلهي مواقس إلهي بقران سوادة جيه إلهي عاشق بريه حبابي كيسابين من فوق سبع سماوات إلى الله خاطفه أبي بكر وصحابي وصحابي الرجل هو ويناء وصحابة رجل داد وضنا كمنا لكن وحي العلماء العلماء الحديث تبنى من طبعنا ببكر وحكم إلى من حابور يبوه نعرفه أيها أجل لكن قرصة وما فيه أبي بكر هو عرار وفك عرار مصبح ابن آدم في حد سبيل وهي مصبح ونحن مهاجرة وصحابة سوري جلودة نفهم مع مصبح ونسوري جلودة مصلح أبي بكر أبتوه بتوزين وهي مصلح بويدي يا أبي بكر بحبه هناك الله عليك الله أبي بكر بانا بي يسري بويدي أبي بكر بانا وقال له وي إنك أنت يا قرابنا بأيه إيه أتنا يسوي وحسي إن أنت يلي وحسوي هنا نبقى بابا عليه الصلاة والسلام إن وحكا شيء بيدا كان قاسي وهي أسوك من نظام وبني تقوي وحكا شيء بي أرن قاسي وهو قبو سبو إلى أبي بكر وعرضي فرقوا عرضي لما أرضوا بعضي أما وفو بلي يا يوم رب يوم رب عكا وأرضوا بعضي ما يركا كايا نام رب يلمين أي وعرضات إلهي ما قرأ سؤالنا جي قضي أننا بفكره مصلحتك على ربك رب الحق حق بين بيسر إلهي ربنايا حق قضية تتل إلهي هو رب سبحانه وتعالى وحرب سبحانه وتعالى وتلمام يا ولا يمتلك الفضل منكم والساعة يمتلك أولي القربى إلهي ربنايا سبحانه وتعالى هي كنا أرني هو محسيي ما إلهي هي كنا أرني إلهي محسيا هو مساكين تيا قرابا هي مهاجرين تعالى يكا دارا نجا نحسيا بإلهي سبحانه وتعالى أبي بكر دارت سبالا كم إلهي بلاي وليعفو وليصفح وليعفو بإلهي ها عفيا وليصفح حتى أفعل لك الجيسكا فلا تحبون أن يغفر الله لكم بإلهي وإن بمينا جعلين بإلهي إنا لدفعين العفو إنه سيدو إتاين وقصنا هذا الصور وقالوا يا رب إننا الله مغفر دبي إن سبا الله في الأرض إنه سيدو دبارنا ربنا وحي نسيئي ربو ديئي ربو ميئي ربو كي أيان نمعانو ينسيئي إتاين وقع عاصيني فإن هذا نفرنا لأن إله يدبي غير الأرض إذا قف مؤمن ومالد دكا كيستي إن العفيفة رويدا واحد إلى سبحانه وتعالى قضية ضدك سلمينتا وحيا ربنا بيت فائدة وبركاني آل البيت أبي بكر يقول لي سعيد لي فائدة بسنة الله إلهي سبحانه وتعالى أولئي وليعفو ويصفحوا ألا تحبون أن يغفر الله لكم إذا أيها الإخوة رحمي أنا هيك قضايا الأمة كلها قوة وأوين يقوى يريد قوة قم قوية برشاد واحد وقيس كصبع قيس لي الإنسان وحليل إلهي وحليه سبحانه وتعالى يا أيها الذين آمنوا إن من أزواجكم وأولادكم عدوا لكم فاحذروا وإن تعفوا وتصفحوا وتغفروا فإن الله غفور رحيم إلهي وحليكم وإيمانك على أهل اليوم إن من أزواجكم وأولادكم عدوا لكم أولئك يا حاسسين يا عبرتي نقار قلب دين أبا حجر بإلهي لكن سيوم أقبل عليهم وقراعة وطمع والله يغفر بي عليهم إلهي يقول هو حجر لكن قبل رضا ما سواه منه فاحذروا دكتورات بإلهي المنورة وإن تعفوا وتصفحوا وتغفروا فإن الله غفور رحيم حتى تعفنا بإلهي سبحانه وتعالى وعفنا وكل جيسة إلهي سبحانه وتعالى سنوى غفور رحيم يعني ربي سنوى إني عفل يوم إني نافل إلهي نوح نوشي بي وإنه إنه وهبي
عمر جلوها بين الأمراء إنه يعفز مكبرها خليه وردو جعجعار وقرنا يرموني كرامت لكن يروح الراجين كرموني كرام قفك آني إبن أخبار الإسلام لا معه تقدع ولا صحية ولا تربية لكن عقوبة وحدود التقبع ولذلك رب سبحانه وتعالى قلت الإمام يا وإن تعفو وتصفح وتغفر صدح ذلك إلى إسرائيل وما هو نصرك أداع في ذلك وكتي سدانا ودبه ولك أفلام بأجل فإن الله غفور رحيم فالي يمنى الله سلاة ربه غفور رحيم بس نقول بعض خير طلع خير ورما حالتي سوارت مركب السفر يا سوما اني اكبر اسطبا حتى يحل مودان انك هرطاقا وما كان الله رحتا مركب انك عكس كي لك تجد بها الهيت المعامل اليه العليل وان طلبتموهن من قبل ان تمصورك وقد فرضت لهن فريضة فنصف ما فرضتم الا ان يعفون او يعفو الذي بيده عقدة النكاح وان تعفو اقرب للتقوى اليه إلا ببريد هذا هو الكفرطان إنت إلى روك المؤمن إذنك أمه روك عارض يعني كبدا الكرسلين وإن تأمه بسهو الإجنان لكل قليل كبدا مهر روى باشاك إنت يعني لكل قليل أي أن تفكر مواشية لعي لما تروح أدوى سطيرة فرطوك لا تختار وأن فرطي مهر كان نسكي بيكم أولا إلا اسمه بيدا أربع إلا النمدى دولتا بينما نحمل ما يقال عليه حق حماد يمص الا ان يعفون او يعفو الذي بيده عقده النكاح فجاهي الى يد عفده حتى هناك تمر طيت الامر وامر حتى امر ربيع مسكا كان قال مسكا اما ان يسوى حتى وضع نظام المرايا نوع بها برا برين مسكا ولا ضاب من هكذا الى المحيط الماضي الا مكه لتبه يتحد وذين عفس الجوبه لبكر التجية إن أنا عفسك إلا وأن تعفو أقرب للتقوى بيني إن عفسك استعفى شرق أقرب للتقوى بيني أيها الإخوة وإلا أنا عفسك نرش شرق المكاتب واحد ما تكتب حديث يا أبو داود يتلمذ بور الديان الشيخ الإمام الألباني رحمة الله عليه صحيح أبو الإمام لما لم يوجد بسرعته وهو كبير يا رسول الله كم نعفو عن الخالق إلى الرسول كثير شقاء إمسا يبعفنا قولي لك أفكا شقائيا إمسا قولنا نعفنا قالت نبو عليه السلام والسلام وقام سألا رحبا أبادر إلى جمالك هذا في كل علي هذا إلى الرسول كثير خادم بإمسا قولنا نعفنا نبو عليه السلام والسلام والسلام سألا رحبا ما صدح أبو هدلاني في كل علي يا رسول الله إمسا قولنا خادم كلا عفنا نبو حبوي اعفو عنه في كل يوم 70 مرة مالك استطاع الضباط الجرعة في المدبوية فاشق على عطلو شغيره مالك استطاع الضباط الجرعة في المدبوية فوق الكوعدة وهي تلمان بسا عافسكو إنو يا هيك وحن قيادة كمال من هركان كمامارا وفك شقالا وحن وقال كيسا وقروا شغيره ويستوضيك هركاك وحيه دولة بدا حوينا وحيا أما قمر وحيا وزارة رئيس الوزارة ووزير وحيا مساجد في إيمان وحيا ومن الشيخ وحيا قبيل عمل وحيا وفك وحمام وكمام ومم من عفس الرضا ولذلك يا جماعة الإخوة صحابة سيدة بنت ولينا يا أمي شعرك لدل يستدل من لماذا وين إعطايا هذا يسيان ودان ودك ويعفي جهة الماضية إلهنا سبحانه وتعالى وكرمت الماضية فاعف عنهم واصفح إن الله يحب المحسنين إلى إلهي سبحانه وتعالى فاعف واصفح حتى يأتي الله بأمره فإلا لما قاموا بهدي استقطعنا عافيه وأول طريق قرب الربع في يكملنا ولنا قال لنا تجاربت واحد رقم forgiveness in a yahay step of provider conciliation of a shaker talabana kowaad ee dadka lagu heshiisiyay inay tahay
انجلش عفية جنيه اكسبيرينس كجانب قال ايه جامعات ودا ما تعيب جانب كليات ودا عيب نفسي قصاصة وحاق دي المامية عفيس كل انجل هاي وحيابة حنونة وولا الوقت سيبة حنونة وطلعها بضعة وانا حنوك يبدي كرك يو حلمي ولذلك ليس يونيفرسيتي جامعات الانجليس بتالي ليس وصلى الله على نبينا محمد وعلى اله وصحبه وسلم والحمد لله رب العالمين.